waxa kamida arimaha hore u soo maray dunidan inay dib u soo marayaana ay suurtagal tahay shakina aanu ku jirin in nabigeenna muxammadihi calayhi salaatu wasalaam uu yahay salawaatullaahi wasalaamuhu calayh sida ilaahay shareecadiisa uu ku sugay arrimaha thaabitka ah ee aan shaki geli karinna ah allahna uu marag uga yahay inuu nebi muxammed yahay nebigii u dambeeyey ambiyada inuu yahay imaam almuttaqiin kuwa ilaahay ka cabsada subxaanahu wa tacaala imaamkoodii inuu yahay sala allahu calayhi wasalam safwata alkhalqi wa khiiratihim ilaahay kuwa uu ka dhex doortay khalqigiisa subxaana wa tacaala nabigeennu calayhi salaatu wasalaam waa cidda u horeysa ee arladu ay ka dilaacayso ama arladu ay ka faydmayso marka dadka la wada aaso yowma albacthi waannushuur maalinta soo bixidda awal man yakhruj qofka u horreeya soo baxaya weeye nebigu ee arlada markaa ka soo baxaya calayhi salaatu wasalaam wa awalu man yadkhulu aljanna waa qofka u horreeya jannada gelaya calayhi salaatu wasalaam wa awalu man yashfacu lilkhalqi waalkhalaa'iq waa cidda u horreysa u ergeynaysa dhammaan makhluuqaadka iyo addoommaha ilaahay marka nebi weliba uu cudur doorto min aadam ilaa ciisa calayhi salaam aadam uu cudur doorto ee nuux cudur doorto ee nebi ibraahim cudur doorto ee nebiyullaahi muuse uu cudur doorto ee nebiyullaahi ciise uu cudur doorto calayhim asalaatu wasalaam ajmaciin ayaa nebiga khalqigu u imanayaa wuxuu rasuulku yidhi waxaan odhanayaa ana lahaa ana lahaa anigaa ergadan iskale anigaa iskale buu nebigu yidhi calayhi salaatu wasalaam ilaahay buu hortegayaa carshigiisuu ku hoos sujuudayaa waxaanu ilaahay ku ammaanayaa ammaan markaa la bari doono rasuulku yidhi hadda garan maayo ilaa ilaahay u dhawaaqo yaa muxammed irfac ra'sak wasal tucta washfac tushafac muxammedow madaxaaga kor u qaad i weydiiso waan ku siin ergee waan kaa erge aqbali doonaa markaasaa nebigu waa ilaahay uga ergeynayaa khalqiga in la kala xukumo oo laga dhaqaajiyo carasaadka iyo garoonka qiyaamaha hada huwa muxammed calayhi salaatu wasalaam waxaa ka mida waajibaadka ugu waaweyn in ee iimaanku aanu dhammaystirmayn iyadoo lala yimaado mooyaane waxaa ka mid ah in nebiga calayhi salaatu wasalaam la rumeeyo in rasuulka la adeeco in la qadariyo la ixtiraamo xayan wa mayita isagoo nool iyo isagoo dhintayba calayhi salaatu wasalaam rasuulka in la difaaco oo diintiisa loo hiiliyo sunnadiisa la kor yeelo shareecadiisa la fidiyo xaqiisa iyo xuquuqdiisa la difaaco nebigu calayhi salaatu wasalaam cidna difaac ugama baahna ilaahay baa sharfay oo casiis ka dhigay calayhi salaatu wasalaam lituwaqiruuh wa tusabbixuuh ilaahay baa weyneeyey jalla wacala xumaanna ka hufay salawaatu llaahi wasalaamuhu calayh sidaa daraaddeed waxaa min aliimaan waddiin ka mid ah iimaanka iyo diinta waxaa ka mid ah inuu ruuxu yaqiinsanaado oo uu aamino qofka nebiga yasa ama xaqira ama caaya ama wax ka sheega inuu yahay gaal ka baxay shareecada islaamka xataa hadduu muslim hore u ahaa inuu diinta kaga baxayo bimujarad nebiga calayhi salaatu wasalaam uu wax ka sheego salawaatu llaahi wasalaamuhu calayh ilaahay baa u ballanqaaday subxaana wa tacaala cidda nebiga dhibta inuu ka aargoosan doono fi dunya waalaakhira faqaala allahu caza wajal ina aladiina yu'duuna allaha warasuulah lacanahum allahu fi ddunya waalaakhira wa acadda lahum cadaaban muhiina allah wuxuu yidhi subxaanah kuwa nebiga iyo ilaahay dhibaya af iyo adinku dhibaya ilaahay baa nacdalay adduun iyo aakhiraba ilaahay wuxuu u diyaargareeyey cadaab wax dulleeya maha cadaab kulul keliya
عذابا مهينا عذاب وحد الله أيها الله أديار قريه سبحانه وتعالى إلهي جل وعلا وحو ولا ليالي نقو قل الله يستي وإلهي النعمة وإن السيئي وكدقي إنو ينقصو دحصار النبي محمد عليه الصلاة والسلام أفضل الخلق وأفضل الرسل والأنبياء وإمامهم أنبياء ذي الرسل شكي وقفض لقبضنا إمام كوداها محمد بن عبد الله صلوات الله وسلامه عليه ما تعاقب الليل والنهار وما ذكره الذاكرون الأبرار نبي محمد إلهي با قدر كي سكر قاضي سبحانه وتعالى هذه الأمة يهودي ولا نصراني ثم يموت ولم يؤمن بالذي أرسلت به إلا كان من أصحاب النار ونبي قوله عليه الصلاة والسلام إله نفت النبي محمد قعنتي سكترتان كل أرته ومدا ليصو دري قف مقلا مشره ومقا عيقا إيا رسالة دا إذا مقلا يهودي إيا كريستان كودونها النقضة او الرومين وايات دا بيادنا يصغون الرومين غيريو دا إلا إلهي وحكي إليا النار تاسحب تيدا وابلنقات إلهي با أبلنقات النبي محمد عليه الصلاة والسلام ولن يخلف الله وعده إلهي نبلن كيسا كما بحو إلهي با النبي قشرفي او قدر كيسا كرو قاضي مركو شرعي كدقي ما ننتي شنقر إن لغا قدوا قمنا برتا يمنا رضاها وكبحوا مقي عيسو شنقر او من لبشير إنو مقي عيسو كبحوا منا رضاها إلهي با كشرفي او ككرامي إنو مؤذيكو كدوا قو أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أيها الإخوان في الله ولا ليال إلهي سبحانه وتعالى عند النبي كده لاشا أما كحد قدبته إلهي جل وعلا وحب لنقاذ خزي يهوك الدنيا إيا عذاب آخرة سبحانه وتعالى سيدة دردد الدين نبي كده لدليل ما أنت هرأي وقود لدليل أبا ياشود إيا أو يدود أنبياء النبي كهر رئيسي بالله قد لدليل عليه الصلاة والسلام نبينا كما بدبادين أفهموا إيا ديل ديل إلهي سبحانه وتعالى نبينا وحبكم يلين أفقال إيا عرب قال بل إلهي وكسر الرئيسي سبحانه وتعالى يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون هوق يقول در رأي قوم ما إيا أدو مهد شوضا هاتي ومي ما دوه رسول إلا ويكو ديل ديلين بو إلهي سبحانه وتعالى مركا مسلسلك يا استبى صعد كي يتحنها بين أبورتك تحنها ديل ديل كي يأفلق عددو تحنها يسد يا حقرادو تحنها بين انت يا عداودو ومن صوت تحنيت جيلا عن جيل قال هذا جيل بجيل وصو ديبي او حويا نيسك سو دحليين إلهي باب الله قادي النبي سينو دوريو او إلا شنيو عدناني أحبي لكرين يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين نبي وحل قول حق أنتك قرسي أما بن آدمك لبتوده يقرد الرضوده أنا كائل ألم بإلهي سبحانه وتعالى قال الله في آية أخرى إنا كفيناك المستهزئين أنك كغفلاً بالليلي وربي وحوري أنا كفلاً كوكو قد ديل ديلي أنا كفلاً وكافي أبو إلهي سبحانه وتعالى إلهي قرآنك وحكوري في سورة أخرى إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إلهي وحوري جل وعلا نبيوك كعلاديا ومد أن عرب يتقاد دنبديكين ومد أن تفير دنبك هرين مد دبقو أن أمقعي ماموس مد نبا أرنضا أن كيالرين إلهي أكتي سندل لكم نولاندونا سبحانه وتعالى ويان روحا أدقوا وحوى يكوكو كبرا مي أبو جهل أبو لهب مي
مي وليد بن المغيرة عاص بن وائل مي مدح يوين تي قال لي شرك قمي كوي نبي قيد دير يقيد قابن بأفو ليري دين تيساب دي مركا أي بابيان أو نور كاي بختيان مي أين ذهبوا حقيتين ماتوا ومات ذكرهم ويتين حسكو دي مقعودنا والراعي أرد كركة ضحب لك باقيين نبي محمدنا عليه الصلاة والسلام مقعيس وعلى من شامخا وكاتاقا أرد كركة لقو حسا يمان انتي كمانان يا كمانان شر صلوات الله وسلامه عليه كو نبي قهروا على ذي عليه الصلاة والسلام ماي مهدن من اي ليبانين سيدا درادت نبي صلى الله عليه وسلم يوم بدر مركو الهي هيل كي يقوش السيئ حو نبي قد كو قرأي مدحي وينتي قريشين هدو يهي وليد بن مغيرة هدو يهي ابو جهل يكو لما قاعا ايام منصب كاها نبي قد دول استاقي رسول قوحوري قريشي وان هلي وحو الهي اي بلن قاذي فهل وجدتم ما وعد ربكم حقا إلهي وحيدين يا بهاي مهشان دكم عمر بن الخطاب وحر يا رسول الله ويدين تينكم مغليان نبي وحر والله الله بان كدارته سيدادي مغليسا سيكدران باي مغليان وانا يسيئي جواب كريم بان نبي قول عليه الصلاة والسلام إلهي إفكايو كتوسي نبيك قوشي يبلنقاتكو بلنقاتي سبحانه وتعالى بلن تاسنا ومتاقن إلى أن يرث الله الأرض ومن عليها نبي صلى الله عليه وسلم وحكو سودك سورة تبت يدا أبي لهب وتب مركي إلهي وكو شيئي أبو لهب يقبدي سوم جميل أي فرق يدا لك حكو سوقاتي قبدي أبو لهب نبي قال لك كعبة فردية يا أبو بكر بيوتمد نبي قوة فردية أبو بكر نوة فردية رسولك ماركس أبو بكر وكليه أركسا قالت يا أبو بكر أين صاحبك ما صاحبك أبو بكر ما تشوابين والله حدان أركي لها نقحان تاسان أفكك لدي علاها بيتري ما أنتو نقو عاي قرآن كيسي أيو ما أنت نقو أفلقا دي مركزا وحيد نقطة يضا ترينيسا مذمما أبينا وأمره عصينا مذمم محمد بيك عرريسا محمد وكيل مهدي وصاحب المحامد والخصال المحمودة وكل أمانة يصفوين كوانا أكسن له وحيتري مذمم لدل عيه ديدني أرن كيسان عاصني مركز النبي قوحود عليه الصلاة والسلام ماركسان سيد إلهي إيقو عيه قريش يعيده دي يشتمون مذمما وأنا محمد مذمم من الله إله ذي عايان أنا قلت محمد بانا هيبو النبي قوحود عليه الصلاة والسلام كوا ما أنت شوقا في الانكرتون بيصور أيان وهو محمد عليه الصلاة والسلام نبي محمد نوى محمد في الانكرتون ماها صلوات الله وسلامه عليه كوي كوان كوان رأيي أيام بقل مقعو بحيي ساحر مجنون كاهن شاعر انت من النبي قمر راحين عليه الصلاة والسلام ما أنتنا في الانير يكرتون ير وقعن لقو صوري وحب النبي قمي يلي صلى الله عليه الصلاة والسلام وما يزاده الله إلا عزا ورفعة ولا يزاد دينه إلا نشرا وقوة إلهي النبي قوحو زيادين يا كرقات عزي يا شرف شريعة سنة الله وحو بلن قاضي إنه يفافطي أرضى حكمته وأرضى مركا وحو ويقشه نبي قال عليه الصلاة والسلام صحابة رسولك مكاو قتمت يضعوه صحابة أيهين قلة أقلة إن يراكوبا وحي النبي قوقا أشكتو دين لباتذا قالك عيسو حي النبي قول عليه الصلاة والسلام إلهي جل وعلا دين تا إذا ودو ما يستريا إله بان كدارته دين تا نوحي قاري دون تا ما بلغ الليل والنهار هبين يمالين هلكا أي أسوك قشو دين تا إذا ويقارسا ولا يترك الله بيت مدر ولا وبر إلا أدخله الله هذا الدين بعز عزيز أو بذل ذليل عزا يعز الله به الإسلام وأهله وذلا يذل الله به الكفر وأهله إلهي دين تيدا وحو قلين إياه قري ولو دوبك سميسا يمد ولو دغر لك سميبا
إلهي قد دين تواق قلنا إياه لبا حالم يدبوكو قلنا إياه عزا بعز عزيز إنو عدة قادتكو شرفه أما أكد اللي يوه أسنك اللي قل يوه إنو يكو قاتان يدو كشي الله أفري دين تا أما إنو يكو قاتان سند اللي يتشوب يقو عبسنا يود اللي سن إلهي دين تي سواك وكري إياه وأنا قارسين إياه ميل والأو إلهي سبحانه وتعالى الرضا دافئه دا وهبينك يمان انت قارسيه سيدنا النبي قبل الله قاضي عليه الصلاة والسلام إلهي نو شيخ رسول كيسو صلى الله عليه وسلم إلهي باي نو عديي كن يا فربقل يا دور يا فرطن سنكهر قرآن كيسو ديجي بو الله نو شيخ وحمان تدعي إلهي باي وحي نو شيخ مؤمنين تعدى وقل نحب اي اقو حدا ودى بدن الردن كوركي ددتك تشوغا لبقلين ييهين اليهود ايو المشركون لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا وحد هل الدونتا النبي محمد ذاتك كوى وقعدا ودى بضان المؤمنين تعالى ذيا إن يهين كوى يهود شاكتي إيا كوى مشركين تي إلهي قيرك عابدة إلهي باينو شاكي إن أنا الدين تي إن إيا إيمان كي نرالك هين قالوا إن يشعليه إن نسدو ذا النقنين قالونه ود الذين كفروا ودوا لو تدهنوا فيدهنون وحيشعلينا أسر دواتان إينا يدين سر دواتان وحيشعليه إنا قالوا ذا كما كفروا فتكونون سواء سيدي أقالوا بيننا أقالوا ذا أو دينتا أو قبح ذا سيدي دينتا وديدين أو اسكم من نقطان با إلهي سبحانه وتعالى تازي تعليين قالوا إلهي بينا شيئا ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن الهدى قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير إلهي سبحانه وتعالى وحنا بيجي سو شيئا إن يهود الرالك النقن إن يكريستان إلهي قالوا به أما بو دين تدرعه تاسنا وحدة عيا ماها محايا للنبي محمد إلهي وحو الصادري تتكينو كساره مقدقة شركقة مقدقة قال لماذا مقدقة حمانتا وصاره افتينك توحيدك افتينك طاعدة افتينك سنة عليه الصلاة والسلام سيدا درادد ولا ليال ما انت وحد دوني ذا كدا عيا وحو السماه ولا غيابا مسلمين بدني إنه أركان إنه تهيارين عصب لا وحكوين بي سميسة قالوا شريعة النووي بختين كريوهين يريدون أن يطفئوا نور الله بأفواههم والله متم نوره وحيدونيان إني أفكوا ذكو بختيان إلهي الدين تي سي التوحيد كيسا افتين كي النور كالله إلهي نوو الديدي إنو لما يسترى الدين تي سمويان وحكالي ويأبى الله إلا أن يتم نوره إلهي وادي ذي إنه يفتين كذا ما يستروحان هاي سبحانه وتعالى سيد عبد الرادد قال إلهي إسكعين كريم يسوع قنبلة دورية يدلابت كستيك عيان فقوة الله أقوى من قوة كل أحد إلهي أودي ساود كستك وين ما أنت وحكذا عياد دنيا ذلك فرنسيس كي يدني كلو قالابا ماها شيء نقول عصب وارينو كردين يسيقين يعقيدة دينا إنا نولينو كرسوني بوحدك قادنا شريعة إنه إنتا هي الحق تحقق إنتا هي إنه نهرو سعنا إنه ندب الله بنا قالوا وحي قانصتي يروبيا وحي عقاك قادتا إنه إسلام ككب اختيان ودمدودة إلهي نقر يهودي بوقو قي سبحانه وتعالى إسلام ككو وررين ودمدودة أي إلهي يقر يهودي بوقو قي سبحانه وتعالى سقو إلهي تصييني يا عزيز فعال لما يريد بدوحك استسمين كره فرنسيس مانتا دوني دا رير قلبيتكا إيا ودما دا ودا ودن كوغو إسلامي دا بناوي وليجيب علاد كستوم وچستا شريعة دا چعيل بيو كردين سادتكو چعلادان وقلوب تو داي قشو إلهي با الدين تيسان إلاشان إيا سيغانا كريال إيا شريعة دا عدنا ومباهنة إنغا شريعة دا وباهن نبيقو الدفاع إنغا مباهنة إنغا نبيقا چعيل كيسا وباهن صلوات الله وسلامه عليه محايل إلهي باشترف صلوات الله وسلامه عليه تاسوا تاسوا الليل سيدا درادد اريبان اورنيا غالده يعيد او هيستا ان اسلام كمقونين كريان
qaar badan oo muslimiina baa jira ducafaa unufuusi waalcuquul ah caqligoodiiyo naftooduna liidato dad aan caga badan ku taagnayna u haysta inay gaala xadhkaha soo goosatay islaamka burburinayso waxba yeeli kari mayso rasuulku isagoo keligii ah ayay waxba ka qaadi kari waayeen calayhi salaatu wasalaam maanta oon malaayiin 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 muslimiin raacsan tahayna waxba ka qaadi kari maayaan taa iyaga waxaan leeyahay islaamka waxba yeeli kari maysaan ina fiihina u tura oo na fiihina waxa yeelina ilaahayna waxaan uga baryaynaa inuu hanuuniyo xaqa tuso haddaanu hanuuninayna oo hanuun aanu la damcin isaga inaga og xaqiiqadoodee in ilaahay uu dulleeyo siduu kuwii ka horreeyaba u dulleeyey islaamkiisana uu cisay u sharfo dadka jacaylka nebiga sala allahu calayh wasalam uu tusanayana waxaan leeyahay ilaahay ha idiin siyaadiyo xubiga nebiga calayhi salaatu wasalaam laakiin waxaad ogaataan xubiga rasuulku inuu yahay barashada shareecadii soo la barto sunnihii soo la barto xaqa oo la fidiyo diinta oo la faafiyo sharciga oo lagu dhaqmo amarka nebi oo la qaato wuxuu inaga reebay oo laga hadho gabadh madax qaawan oo cawradeeda bannaanka dhigtay waxba nebiga u tari mayso calayhi salaatu wasalaam maxaa yeelay iyadaaba amarka nebiga ka qaawan calayhi salaatu wasalaam marka inaynu jacaylka rasuulku inuu u baahan yahay maalin iyo laba midnaba aanu ahayne nolosheenna inuu yeesho oo nolosheennu ay ku salaysnaato xubiga nebiga calayhi salaatu wasalaam oo aynaan sida suufiyo sanadkii habeen xusin sanadkii habeen nebigu wuxuu nagama mutaysay inaynu sanadkii habeen xusno inta kalena aynu aflagaadayno laa nebigu calayhi salaatu wasalaam ilaa inta iilka layna dhigayo jacaylkiisu waa inagu waajib qalbigeenna hadduu ilbidhiqsi ka maqnaadana shareecada dibadda ayaynu uga baxaynaa xubiga rasuulka hadduu qalbigeena ka baxo calayhi salaatu wasalaam taa waa in la ogaado nebiguna ma aha mid habeen la xuso salawaatullahi wasalaamu calayh inaynu nafaheenna barno jacaylka rasuulka ubadkeenna barno ooryaheenna barno ku tarbiyadayno abtirsiinta nebiga qaybsiinno ubadkeenna siiradiisa u dhigno suluuggii iyo dhaqankii nebiga iyo edabtiisii dadka inaynu barnaa waxa ay tahay waxa weeye taynala gudboona waajibkaynagu ah qodobka saddexaad ee dowladaha islaamka iyo shucuubta islaamka aan kula talinayaa waxay tahay siday gaala ugu badheedhay cadaawadda nebiga in inaguna cadaawaddooda u muujisanno inaynaan iibsanin badeecadahooda ay soo saaraan inay ogaadaan inaynu nebiga garab taagan nahay naf iyo maalba xabadii haddaanay naga hadhahayn oo dhammaan arrada aynu ka tegayno in nebigeenna la taabto ciddii iska geed la yeelo inaynaan ogolayn oo intaa loo muujiyaa badeecadahooda waa in la joojiyaa jacaylka loo hayo waa in laga beri noqdaa oo rasuulka la jeclaadaa calayhi salaatu wasalaam waa in loo muujiyaa cadaawaddu ilaahayna faray inaynu u muujinno yaa ayuha aladiina aamanuu laa tattakhiduu caduwii wa caduwakum awliyaa cadowgayga iyo cadowgiinna ha ka dhigan inaad qaar la saaxiibtaan waa inaynaan la saaxiibin dadka dowladaha muslimiinta ay awoodali waa inay xidhiidhada u jaraan waa inay ogaadaan nebiga eray laga yidhaahdaa inuu galaafan karo nafahooda oo ruuxdooda uu saari karo taasaan muslimiinta ugu baaqayaa shareecadana in la barto oo la fahmo oo sidii ilaahay rasuulkiisu inoo fareen loo fuliyo ayaan waxa weeye markaa ku dardaaraya qolyaha walaalaha miidhiyaha iyo haysta warbaahintuna waa inay fadhiga ka kacaan ay u guntadaan yacnaa difaaca iyo hiilka nebi maxamed calayhi salaatu wasalaam inay soo bandhigaan siiradii rasuulka calayhi salaatu wasalaam inay dadka culammada ah ka qaadaan waraysiyo iyo markaa waxa weeye farrimo bulshada si ay u gaadhsiiyaan oo dadku quluubtooda ay u soo jeediyaan ilaahay xaggiisa iyo xagga rasuulka calayhi salaatu wasalaam taas aynu ku guulaysannaa insha allah laakiin waxaan idin leeyahay muslimiintu meel kastay joogaan ilaahay baa ballan qaadee walcaaqibatu lilmuttaqiin cidhibta dambe mutaqiinta ayaa iska leh islaamkan baa mustaqbalka leh diintana mustaqbalka iska leh ilaahay baa diintiisa difaacanaya inagu yaynaan ka hadhin diintaynu daba soconno diintu iyadu inooma baahna allahuma janibna alfawaxisha maa dahara minha maa batan allahuma wafiqna lima tuxibu watardaah ya da aljalaali waalikraam اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب العالمين اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين دمر اللهم أعداك أعداء الدين يا رب العالمين اللهم من أراد بنا أو ببلادنا أو عقيدتنا أو ديننا أو قيادتنا أو أمننا سوءا فأشغله في نفسه ورد كيده في نحره واجعل تدبيره تدميرا عليه يا رب العالمين اللهم سقيا رحمة لا سقيا عذاب ولا أحد منه دمار يا رب العالمين اللهم أسقنا غيثا مغيثا هنيئا مريئا صحا طبقا مجللا دائما إلى يوم الدين اللهم إنا بالبلاد والعباد من الدنك والجوع والعطش ما لا نشكو إلا إليك اللهم إنك كنت غفارا فأرسل السماء علينا مدرارا يا رب العالمين
اللهم احفظنا واحفظ بلادنا، اللهم احفظنا واحفظ رجالنا ونساءنا وشبابنا وشيوخنا ورئيسنا ووزراءنا وجيوشنا يا رب العالمين. اللهم اجعلنا مفاتيح الخير مغاليق الشر يا رب العالمين. اللهم والف بين قلوبنا، اللهم والف بين قلوبنا، واجمع كلمتنا على الحق والهدى، واحقن دماءنا ودماء المسلمين يا رب العالمين. صلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه الأخيار ومن تبعهم بإحسان إلى يوم الدين والقرار.